السلام علیکم۔ وعلیکم السلام۔ جوڑے، ڈڈے، طبیعت وشے، خیریت؟ شکر اللہ۔ ناکو تو تپرا لگا شگائے، تپرا چون کنے؟ چی گو؟ من گو ناکو تو تپرا لگا شگائے، تپرا چی کنے؟ مار گو ناکو، من چی ہوتی ناکو من؟ جذباتی ہے، من گوشی کمو پیمازی توم پچ۔ پیمازی توم پچ، اخلاق پچ گت نہ کنے، بس ناکو۔ گڑا من ترا ناکو مگوشی، ترا چی بگوشی، واجہ بگوشی؟ دگہ ہرچی گوشے گوشت کنے، ناکو مگوشے دگہ رندا منا برال۔ ہر کا تری کئیت ناکو، تری کئیت ناکو۔ منی ریشہ چہ تئی اڑے ریشی اسپیت تو منا ناکو گوشے۔ بل تئی کہ جند ناکو، ترا ناکو مگوشی، چی بگوشی؟ منا دگہ رندا ناکو مگوش، من ترا اخلاق ترا گوشگاں۔ ما گوشتا ترا ناکو۔ ہاں، ادے حالا ناکو، اے مرگ بائی گے؟ مرگ ناکو، ناکو شتی۔ They tell me that I'm never gonna make it. They want me to do something. سلام علیک۔ وعلیک سلام۔ ناکو بارے حالاں بدے، تو شتے؟ مرگ ناکو۔ شتے؟ ناکو توئے؟ ناکو تئی پت انت، ناکو تئی خاندان انت۔ تو کئے را ناکو گوشگائے؟ ترا انگا ناکو مگوشے، ترا انو جوان بگوشے، تئی ریش اسپیتاں، جند تئی چنگیں، انگا ترا ناکو مگوشے۔ مرگ جند منی چنگیں، یہ منا کوٹے گورا من چنگ ظاہر، من ناکوئی نہ ہوں۔ ناکو، ناکو مکا بچا دگہ روچا۔ الا خود کت۔ ناکو ترا گوشی تو ناکو الا خود کا وتی کیسگا کا ناکو تو۔ ناکو ترا گوشی، ناکو، ناکو گوشی ترا۔ بابا ترا گوشی ناکو۔ لالا، وہ گنڈو۔ بیا قربان انگو کن۔ بیا قربان شما بٹ دے۔ قربان۔ گڑا دگہ ناکو خدمت چیزی؟ مرگ ناکو چی گو تو؟ گڑا تو چی بوشی ناکو ترا مگوشی بد اخلاق ناکو مگو۔ ناکو مگو چطور ہے تو؟ مگوش ناکو۔ نکنے گو۔ بلے، شما دپ پروشت۔ ایو شما ڈڈی نیا۔ ہچ مگو بزگ۔ انگو تو لوگا برو، تو جندا کشی۔ لوگ ہمیش ہیں۔ داد رحمان لوگ ہمیش ہیں۔ لوگ ہمیش ہیں۔ دو روچ دنیا۔ راست گوشئے ناید۔ ہمے دو روچ دنیا ما شما انگا پہر بندیں۔ ما اے ڈولا کنیں، ما ہا ڈولا کنیں، برات برات دشمنیں ما۔ اشی ساہ در کے انسان کنٹ پیما برنت دور دیں، انسان کپتا ہمودا بے وسیں۔ زی برابر، زی ترگا برابر، من گوں مانجے کتے دے، من گپ مپی لتے جا، من شتکش شماتے، من شماتا نہ کشتا۔ اے۔ افسوس کیت یار۔ چونیں شریں مردے ءَ زندگی مارا دوست نہ بی۔ وھدے میری ما اشی چہ شتریں مردم نیستی ہو۔ افسوس کیت کماش ما ناراض کتا یار۔ آغا پاؤ چو لاوارسن پیما کپتا، چو اعلانی چیزی، قبر جن چیز گوشتگ انت ایشاں وڑا؟ نزاناں یار، ما ہچ سرپد نہ ایں۔ یعنی واما کئی کرانی بگراں، اے مرت شت۔ بزاں کئی کرا وام بگراں۔ درستی آدی وارثے ہا نیشیا۔ اڑے نا، چی بیتا؟ من نزاناں۔ حال اتکا کہ بیا مرتا۔ نوں ما شما و نشتگیں، مردم کہ زندگیں ما نگوشیں شریں، نوں مرتا و ما گوشیں شریں۔ ناکو و چوشیں شریں مردم نوں۔ ہر کو ناکو۔ واہ واہ نہیں نہیں کہ ناکو، ناکو۔ تو زندگ ئے؟ ہر کو زندگ ما کدی مرتگو۔ من میرا من دشمن۔ اڑے تو منا ہر چی دم کتو کا گٹ کو ناکو، ناکو من چی و ناکو۔ تا اودا تی دل سرد نہ بون، لوگ آتگے؟ ما بل گوشت تو مرتگے۔ کئے ترا گو مرتگا؟ تو ساڑی ئے۔ ما حال ڈنا چی نہ، شمارا دگہ کار و روزگار نے۔ ترا دگہ ادا مردم ہے، تئی ہمسائگ ملکی مردم ما نہیں۔ تو اے تو مرا مرگا کو کنت کو مطلب گٹا کی توبہ تا آ بس نہ زانا۔ ما مننا ما غلطی کتا، بلے ما چوشیں غلطی نہ کتا، منی ہمسائگ تو باند روچ دا سکی یا سوری یا انی بازار ما یال اشکتا کہ بھئی پلان مردم وفات کتا، ما اتکگے تئی چارگا، تئی ایردیگا، تئی برگا تئیگا۔ ہاں، انو یکی بگوشی بازار بن گتا تو تچا نہ رو کہ بن گتا تو دگر را جست نہ کرے۔ مجبور ما ہمیں بازار مردم ہم۔ ما وقت واب شما اتک منا کنت کنی۔ آ واجہ تو۔ تو ہمیں زی منا شام آتی جو تو ہمیں نہ ہے۔ ما بلے ہمیشہ ما ہمیشہ کرتا دل سردی شام آتا نہ مونی ترگی کلا کر در کو دوشی نان واٹ نہ کتا پدا ہتگے۔ اے نہ ما تو مرتگے مات کی تی چارگا۔ نہ تی دگہ ضد است گو من بگوش۔ اے نہ، نے منا معاف کر، اے نہ منا شام آتی جاگہ نہیں۔ تئی ضد منا نہیں ناکو۔ آ پیماز والا تو ہوں گون ہے۔ ما گوشتا ناکو تو مرتگے۔ مار گو ناکو بے ناکو یہ سرا یکی اس چلگا ناکو ناکو مکن۔ شہر ترا ما ناکو نگوشی۔ مار گو ناکو نگوشی تو نو منا ناکو گو مرچو تھپر گو نہیں۔ بلے من یہ دست انچو کمزور نہ، یک مشتے من ترا ککر رے نا دیوالا سر تی لگی۔ شر واجہ من ترا نگوشی۔ بس بگوش۔ ہاں، تو خیری ہتگئے۔ درست پیداک تا، ما دمبا کپتاں شانی موز نہ سیریں دنا مردان کہ پرسی دستیں تو واپس ڈائریکٹ پاد کش دیے گا، انگو بٹی جنا ورائیں دما۔ او، بزاں تو بٹ ورگا اتکگئے، ہاں؟ ہاں، تو؟ من زرانی گرگا اتکاں، شکر تو زندگے۔ من زندگوں، ترا زر نی۔ چطور زر نیست؟ من ترا زر نہ دے، نی۔